جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا میزبان رضوان قلندری اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ڈیلی اساں ہک پروگرام گھن کے آنے ہیں، جھوک بیٹھک۔ اور اج ساڈی جھوک بیٹھک دے وچ ساڈے خوبصورت شخصیت، خوبصورت انسان، ہر دل عزیز شخصیت عنایت اللہ مشرقی صاحب، جنہاں دا سیاست نال تعلق ہے، ایس ٹی پی ڈیموکریٹ پارٹی دے صدر ہن پئے، اور انہاں دی بہت مہربانی ہے کہ ساڈے سٹوڈیو تشریف گھن آئے، اپنے قیمتی وقت دے وچوں انہاں ساکوں ٹائم دتا ہے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال چال ہے سائیں؟ شکر ہے سائیں، اللہ دا احسان۔ سائیں، سب توں پہلے تاں جناب دے لکھ تھورائت کہ تساں اپنے قیمتی وقت چوں ساکوں ٹائم دتا ہے۔ بڑی مہربانی۔ ساڈے ایہہ چھوٹے جیہے پروگرام واسطے تساں ساکوں قابل سمجھا ہے اور ایہہ جھوک ٹی وی تہاڈا اپنا چینل ہے، تساں تشریف گھن آئے وے۔ بالکل۔ تہاڈا احسان ہے۔ تے مشرقی صاحب، ماشاءاللہ جناب دا سیاسی بہت بڑا نام ہے، بہت بڑی تہاڈی اک پہچان ہے۔ اج اساں تہاڈی کوئی تھوڑی جہی زندگی توں شروعات کریسوں تہاڈی کہ تساں کیویں سیاست توں ابتدا کیتی، تہاکوں کیویں شوق تھیا؟ ہاں جی، بالکل۔ میں 86، 85 دی گل کریساں کہ ہک کالج لائف دے بعد بوسن روڈ ملتان توں نکلے ہیں تے ہک دوست نال میں ویندا پیا ہم۔ اوں آکھیا، یار، میں ایہہ ہاسٹل وچ تھوڑا جیہا کم ہے، ہک بندے کوں ملنے، میں مل گھناں۔ او ساڈا کلاس فیلو ہئی۔ او ہونکوں ملے، کلھے ہونکوں گالھ کیتی اس۔ ول میں پچھے بھئی، ہوں گالھ کیتی ہے کلھے۔ ول میں پچھے بھئی کیا یار، تساں کلھے گالھ کیتی ہے؟ ظاہر ہے تجسس ہوندے۔ جی ہاں۔ اوں آکھے اج سرائیکستان سٹوڈنٹ فیڈریشن دی میٹنگ ہے تے اوہو آہدا پیا، خفیہ میٹنگ ہے ہک۔ تے میکوں جو تھیا، ہاں یار، ہوسی۔ ول میکوں اتفاق تھیا جو میں اپنی ہمشیرہ نال، انہاں دا شوق ہا وڈی ہمشیرہ کوں ایم اے نفسیات کرن دا، ایم ایس سی نفسیات کرن دا۔ اور اوں وقت ہی ملتان وچ اور پورے وسیب وچ کوئی ایسا یونیورسٹی یا کالج کائنا ہئی جیہڑی ایم ایس سی سائیکالوجی کراوے۔ ساکوں داخلہ مجبوراً گوجرانوالہ واسطے اپلائی کرنا پے گیا۔ اتھاں انٹرویو ہے، انٹرویو واسطے میں نال ہم ہمشیرہ دے، ہمشیرہ انٹرویو کر تے ول آئن تے میں پچھے کیا آکھے؟ انہیں آکھے، پہلے تو انہیں ایہہ آکھے جو توں اتھاں کرن کیا آئیں، تیرا اتھاں کیا کم؟ تے فٹ میرے ذہن اچ ہے بھئی ایہہ ساکوں واقعی الگ سمجھدن، بھئی او میرے کلاس فیلو واقعی ٹھیک ہن۔ اتھوں کر ہک آغاز تھیا بھئی واقعی اساں انج ہوں، او انج ہن، ساکوں نفرت دا نشانہ بنڑیندن، ساکوں تضحیک دا نشانہ بنڑیندن، ساکوں اپنی پہچان اور اپنی جدوجہد کر تے ہک اپنا خطہ، ہک اپنا علیحدہ وسیب صوبے دی صورت وچ حاصل کرنا چاہیدا ہے۔ اتھوں ہک زندگی دا آغاز تھیا۔ یعنی انہاں تہاڈے کول لک تے گال کیوں کرنا، مطلب، مناسب سمجھی؟ کیا اوں دور دے وچ سرائیکی پرچار کرنا اتنا اک عجیب سمجھا ویندا ہے، یا او ویسے مطلب کوئی سیکرٹ میٹنگ دی وجہ کر کے انہاں تہاڈے کول لک تے گال؟ بالکل، ایہہ اہم سوال ہے۔ اج تے اساں ڈیہدوں ہر پاسے سرائیکی، سرائیکی، سرائیکی جماعتاں، سرائیکی کلچر۔ او دور ہا قلندری صاحب کہ صرف سرائیکی دا ناں گھنو ہا تے اپنے وی تے غیر وی بالکل اتنی نفرت دا نشانہ بنیندے ہن، اتنی تضحیک دا نشانہ بنیندے ہن، تساں تصور نہیں وے کر سکدے۔ صرف سرائیکی لفظ آکھن تے کوئی وی اپنے آپ کوں ڈر کنوں سرائیکی نہ آہدا ہا۔ او دور ہا۔ اس واسطے میں سمجھدا کہ او خفیہ میٹنگ ہیندا میکوں ول جیہڑا پیش تھیا، او زکریا یونیورسٹی، بہاؤالدین زکریا یونیورسٹی اچ تھیا۔ ہوں سال ہی میرا ایڈمیشن تھیا بی فارمیسی اچ، تے آغاز سرائیکی شاگرد سانجھ کنوں۔ تے اتھاں کر میکوں ایہہ ول جو تھیا کہ میکوں مطلب ہے او ناں ہی نہ گھندے ہن، میکوں صوبہ آہدے ہن۔ او صوبے ادھر آ، او صوبے کیا کر رہے ہو؟ مطلب ہے میری اپنی ذاتی پہچان ختم کر دتی نے۔ یعنی ساڈے اپنے وسیب دے لوگ تہاکوں اپنے وسیب دے لوگ اور اپر پنجاب دے لوگ زیادہ تر، اپنے وسیب دے لوگ ہی نال کائنا ہن، اپنے سٹوڈنٹ جیہڑے ہن او وی نال کائنا ہن۔ ایویں اپر پنجاب دے لوگ بہت تضحیک دا نشانہ بنیندے ہن۔ بھئی بہرحال بہوں اوکھا ٹائم ہا کہ سرائیکی دا ناں گھنن ہوں وقت بہوں وڈا معنی رکھیندا ہا۔ اور ہیں سرائیکی شاگرد سانجھ دے جدوجہد نال اسلامی جمعیت علماء نے تشدد دا نشانہ بنایا ڈو دفعہ، او وی اساں برداشت کیتا، لیکن ہیں علم کوں اجن تائیں وی چاتی ودوں۔ اچھا، عنایت اللہ مشرقی صاحب، میں اپنے بزرگاں دے کنوں سنیا ہے، ایہدا مطلب ہے کہ اج میکوں قدرتی طور نال میری خوش نصیبی ہے کہ میں جناب the interview کریندا پیاں اور میرے واسطے سب توں وڈی خوش نصیبی ہے اور میرے چینل واسطے وی خوش نصیبی ہے کہ ماشاءاللہ تہاڈے ورگی تجربہ کار شخصیت۔ میں اپنے بزرگاں کولوں پچھیا ہے کہ ہک دور ایسا ہے کہ سرائیکی صوبہ ناں گھننا بہت بڑا جرم آہی۔ جی، بالکل۔ اور لوگ بغاوت دے وی الزام لیندے ہن۔ بالکل، اوہ اور پرچے وی تھیندے رہن۔ کیا ایندے بارے ساکوں ڈسیسو ذرا؟ بالکل صحیح، جیویں میں تہاکوں ڈسیا نا کہ اوں وقت ابتدائی جدوجہد دا دور ہے اور سارے جیہڑے اگوان ہن، اوہ ہک ثقافتی تحریک وچ انیندے ہن۔ بھئی جھمر کھیڈو، اپنی زبان بولو، الاؤ، ول پرچے کڈھو، پرچے دے ذریعے ہک، رسالے دے ذریعے، انہاں رسالے دی ہک سال ادارت میں کنوں وی رہ گئی۔ اوندے وچ نظماں ہوندیاں ہن، سارے شاعریں بہوں وڈا کردار ادا کیتا۔ تے ول ایہہ لفظ قابل قبول تھیا لوگاں وچ، اور باقی اخبار والے وی سرائیکی نہ لکھدے ہن۔ اوہ دور ہا کہ خبر وی نہ لکھدے ہن۔ اور جتھاں سرائیکی آ ونجے، اتھاں تے بڑا تضحیک دا نشانہ بنے ہن۔ اچھا، عنایت اللہ مشرقی صاحب، ایہہ ڈسیسو کہ ساڈے، کیونکہ ڈھیر ساریاں گالھیں ہن، تھوڑے جیہے وقت وچ جناب نال میں سوال جواب کریساں کہ ایہہ ڈسو کہ ساڈے سرائیکی صوبے دے حوالے نال یا ساڈی سرائیکی ماں بولی آہدن زبان کوں، جی۔ ایندے وچ فنکاراں دا یا جیویں شاعراں دا تساں ذکر کیتا ہے، ایندے وچ آرٹسٹ، شاعر، ایکٹر، ڈھیر سارے لوگ ہن، سنگر۔ تساں ایہہ ڈسیسو کہ ایندے وچ فنکاراں دا کتنا ہک، مطلب ہتھ ہے؟ بہوں، بہوں۔ میں سمجھدا کہ ابتدائی دور جیہڑا ہے، اوندے وچ گلوکاریں دا بہوں وڈا کردار ہے کہ انہیں اپنے آواز دے ذریعے ہیں زبان کوں مقبول عام بنائے۔ ایویں شاعراں دا بہوں وڈا کردار ہے کہ انہیں مشاعرے وچ اپنے وسیب دا استحصال، ظلم اجاگر کر تے لوکاں دے ذہن بنائے۔ ایویں سیاسی کارکناں دا بہوں وڈا کردار ہے کہ انہیں اپنی جدوجہد کیتی ہے، مشاعرے ارینج کیتن اور فنکاریں کوں، گلوکاریں کوں تے شاعریں کوں ہک پلیٹ فارم مہیا کیتے۔ ہن ہیں 6 مارچ دے وچ جیہڑا خاکہ ہئی، اوہ تہاڈا ماشاءاللہ بہت زبردست ہئی، وسیب دی دھاں۔ میں سمجھدا کہ اوہ تے پورے ساری سرائیکی جدوجہد دی انت ہئی، جیہڑا کہ منیر تاج صاحب اور تہاڈی ایندے وچ ایویں تھئے۔ جی۔ اوہ بہت وڈا میں سمجھدا کہ ایویں فنکاریں وی اپنی اپنی طور تے ہک ڈرامہ چلیا ہے، اوندے وچ سہیل اصغر ملتان دا، کہ اوہ ابتدائی دور ہے، اوندے وچ اوندا ہک جملہ ہے، اصغر ندیم سید نے ڈتا ہے کہ اکھ پٹ لاہور ہے، لاہور ہے، اکھ پٹ لاہور ہے۔ مطلب ایہہ بہت وڈا پیغام ہے کہ تخت لاہور آ گئی، تخت لاہور ہے، اکھ پٹ سجاگ تھی۔ ایہہ مطلب ہے، ظاہر ہے فنکاریں دا، لکھاریں دا، گلوکاریں دا، فنکاریں دا، ساریں دا کردار ہے اپنے اپنی جا تے۔ مشرقی صاحب، ایہہ دسو، ماشاءاللہ بڑی اچھی تساں ایہہ گل کیتی ہے۔ ایہہ دسو کہ کیا ول انہاں فنکاراں دی حوصلہ افزائی کیتی گئی ہے ساڈے سرائیکی خطے چ؟ ہاں، ایہہ میں سمجھدا کہ جتنا ادیبیں دی یا گلوکاریں دی پذیرائی تھئی ہے، کیونکہ آرٹ نال، معذرت نال، آرٹ نال محبت رکھن والا او لکھاری ہووے، او آرٹسٹ ہووے، کیونکہ آرٹ دے وچ تمام لوگ ہی آرٹ دے وچ آندے نے۔ بالکل، بالکل۔ شاعر توں گھن کے تے ایکٹر تک، سنگر تک۔ تے میرا سوال ول اوہ ہے کہ ایہدے وچ تساں میکوں دسو، کیا انہاں آرٹسٹاں دی، انہاں فنکاراں دے واسطے اج کوئی ڈینہہ منایا ویندا ہے یا انہاں دی کوئی حوصلہ افزائی تھئی ہے یا نہیں تھئی؟ ہاں، چند مکاتب تے میں سمجھدا کہ ایندے وچ جیہڑے ہوندے ہن، انہاں دی حوصلہ افزائی کیتی گئی ہے۔ جیویں شاعر ہن، ساڈے انقلابی شعراء ہن یا گلوکار ہن، تے لکھاری ادیبیں دے حوالے نال وی کجھ حد تک، کیونکہ کنڈو رانی تحریک ہے، ظاہر ہے سیاسی لوگ اتنی زیادہ نہیں کر سکدے۔ ایندے وچ تے ہک ادارہ ہونا چاہیدا ہے، جیویں Punjab Institute of Language and Culture ہے، ایویں ساڈا وی ایہو مطالبہ ہے حکومت کولوں۔ دیکھو، زبان او تک ترقی نہیں کر سکدی جب تک اوکوں سرکاری یا حکومتی سرپرستی نہ ہووے۔ زبان، ادب یا کلچر، ایہہ بہوں بڑا ضروری ہے۔ یا کارپوریٹ سیکٹر آوے، او کرے۔ تے ظاہر ہے سیاسی جماعت دے اپنے ہک لمیٹیشنز ہوندن، اوندے فنڈز اتنے نہیں ہوندے کہ او سیاسی پیغام کرن یا ایہہ کرن۔ ایندے باوجود وی سرائیکستان ڈیموکریٹک پارٹی میں سمجھدا کہ بہوں وڈا کردار ادا کریندی پئی ہے فنکاریں دے حوالے نال، 6 مارچ دے حوالے نال اپنا پروگرام اجرک ڈے، سرائیکی ثقافتی ڈے منا کے، تے اوندے وچ اساں سلسلہ شروع کیتا ہویا ہے۔ اساں 21 فروری کوں ماں بولی دے عالمی ڈینہہ کوں اور 6 مارچ کوں فنکاریں کوں، لکھاریں کوں، ایویں شاعریں کوں، سیاسی کارکناں کوں ایوارڈ دا سلسلہ ڈیندوں۔ ایہہ مطلب ہے سر۔ جی، میں تمام ناظرین دے سامنے ہک میں بیا جناب دا شکریہ ادا کریساں کہ جیویں تساں 6 مارچ اجرک ڈے they حوالے نال گل کیتی ہے۔ اوہدے چ میرا کوئی کمال کائنی، میں جو کجھ لکھیا ہے، جو کجھ پیش کیتا ہے، اوہ میرے اندر دی آواز ہے، کیونکہ میری ماں سرائیکی، میرا پیو سرائیکی، میری دھرتی سرائیکی، میری رت سرائیکی، میرا کھیر سرائیکی، تے جڈن ول سارا کجھ سرائیکی ہووے تے ول اوہدے چ درد سرائیکی نہ ہووے تے میرے خیال دے مطابق انسان نامکمل ہوندا ہے۔ تے اوں توں بعد میں جناب دا ایہہ شکریہ ادا کریساں کہ SDP Democrat party نے میکوں کلچر ونگ دا، بس ہک ایویں میں سمجھ گھنو کہ میرے تے احسان ہے، تہاڈے وی تھورائت ہن اور رانا صاحب دی وی مہربانی ہے کہ انہاں نے ایہہ قابل سمجھا۔ اچھا، ماشاءاللہ مشرقی صاحب، اوں توں بعد تہاڈا یونیورسٹی کالج توں سفر شروع تھیا۔ تاج لنگاہ صاحب نال جناب دا کتنا ہک، بیرسٹر صاحب نال کتنا ہک تہاڈا وقت گزرا اور کیسا گزرا؟ جی، اوندے بعد یونیورسٹی توں 90s وچ، یونیورسٹی توں کلیئر کرن دے بعد ایہہ سلسلہ جاری رہ گیا۔ شروع شروع وچ تے زمان جعفری صاحب کولوں پروگرام تھیندے ہن، سرائیکی شاگرد سانجھ دے بعد پچھے ول عملی سیاست دا ظاہر ہے دور آئے، سرائیکی لوک سانجھ۔ ول ایں دوران سیاسی جماعتاں وی بن چکیاں۔ 89 وچ جیویں کہ بنی ہے PSP، اوں کولوں پہلے SQM۔ میں سب توں پہلا جھنڈا جیہڑا ہے اوہ SQM دا لایا ہے 87 وچ اپنے گھر۔ پنج ستارے والا اوہ جھنڈا اجاں تئیں میں کول موجود ہے۔ واہ واہ۔ اوں ویلے SQM دی ہک بہوں وڈی پاور ہوندی ہئی۔ اوندے بعد PSP بنی۔ تے SQM جیہڑی ہے، اوندی ابتدا کیہڑے شہر توں تھئی؟ اوندی ابتدا تے کراچی توں ڈیرہ اسماعیل خان تک تھئی۔ اچھا۔ اوہ اتنی وڈی پارٹی ہے، مختلف گروپ سن، SQMs بن گیاں ڈھیر ساریاں۔ یعنی اوندی قیادت کون کریندا پیا؟ قیادت پہلے ڈھیر سارے لوگ کریندے رہ گئے، لیکن بعد جیہڑی SQM ہک اسٹیبلش تھئی ہے، مشہور تھئی ہے، اوہ حمید اصغر شاہین صاحب دی قیادت وچ تے مجاہد جتوئی صاحب اوندے سیکرٹری جنرل ہن۔ اوہ SQM جیہڑی ہے، اوہ ڈیرہ اسماعیل خان توں کراچی تک تھئی ہے، لیکن SQM دی میں سمجھدا کہ اگر پذیرائی تے پہلے بہوں تھئی ہے، پورے بہاولپور ڈویژن، ڈیرہ اسماعیل خان، DG Khan ڈویژن، ملتان، کراچی اچ، لیکن SQM میں سمجھدا کہ پچھوں تے تھئی ہے یا ختم تھئی ہے، ہن تاں تقریباً نہ ہون دے برابر ہے۔ کوئی ہک ادھ شہر اچ ہی ہے تے ہے، اوہ ہے ہی اوندی انتہا پسندی۔ اچھا جی۔ تے ساڈا ہک صوفیاں دا علاقہ ہے، ہک وسیب، امن، پیار، محبت دی دھرتی ہے، تے اوندے وچ انتہا پسندی نہ چل سکدی ہے۔ یعنی اساں اتنے ہک مٹھے لوگ ہیں، اگر اساں کہیں کوں چاہ پیش کرنے وچ چینی نہیں ہوندی، تے اساں کھل کے لواؤں چا تے اوہ میرے خیال کھنڈ دی ضرورت نہیں رہندی۔ بالکل، بالکل۔ تے اچھا۔ اوہ ہے نا سائیں، اس سے بہتر مثال کیا دوں؟ ہاں جی۔ تو سرائیکی زبان جیسا ہے۔ ہاں ہاں، واہ واہ، کیا بات ہے۔ بہت اعلیٰ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، ول ایہہ سفر ایویں جاری ساری رہیا۔ تے میں جیویں کہ پہلے میرے کوں سامنے ہک سوال آیا، کیونکہ بیرسٹر تاج لنگاہ صاحب بہت بڑی شخصیت سرائیکی خطے دی، میرے خیال ہے اوہ شخصیت ہن کہ جیکوں ہر سیاسی شخص جاندا ہے۔ تے جناب دا، مطلب انہاں نال کیویں ملاقات، انہاں نال وی ملاقات تھئی یا انہاں نال کچھ وقت گزرا، ذرا ساکوں اوندے بارے۔ جی، اوندے بعد میں جام پور آ گیا۔ اتھاں کر ول اساں اپنی ادبی تنظیم بنائی، خواجہ فرید سرائیکی ادبی ثقافتی سنگت۔ اوندے زیر اہتمام اساں پروگرام کیتے، مشاعرے، موسیقی دے پروگرام، ہر 15 ڈینہہ دے بعد بیٹھک ہوندی ہئی۔ جیویں تساں بیٹھک سجائی بیٹھو۔ جی ہاں، جی ہاں۔ اوہ وی سلسلہ ہوندا ہا۔ ول اصل وچ اوہ ادبی تنظیم قائم کرن دا مقصد وی ایہو ہا کہ سیاسی شعور، آگاہی ڈیون، اور اساں اوندے وچ کامیاب تھیوں۔ اور الحمدللہ کہ اوندے وچ پورے وسیب دے شاعر، پورے وسیب دے گلوکار، ساکوں اعزاز ہے کہ آئن اوندے وچ، اور اوہ مہرے والے دے بعد جام پور دا سب توں وڈا پروگرام ہوندا ہا، جیندے وچ اساں اپنی آگاہی ڈیندے ہاسے۔ اوندے وچ بیرسٹر صاحب کوں سڈیندے ہاسے، خواجہ غلام فرید کریجہ صاحب تے بعد وچ آئے۔ ایہہ جتنی وی سیاسی اگوان ہوندے ہن، عبدالمجید کانجو صاحب ہوندے ہن سرائیکی نیشنل پارٹی دے، سب آئن۔ ڈو دفعہ وفاقی وزیر لالا افضل خان، پختونخوا توں، اوہ وی آئے۔ مطلب ایہہ بہوں وڈا سارا سلسلہ ہوندا آگاہی دا، سرائیکی سیاسی شعور ڈیون دا۔ واہ واہ۔ تے ایہہ ڈسیسو مشرقی صاحب کہ جناب ہوراں نے SDP Democrat party دا مطلب ایندے ابتدا کتھوں شروع تھئی اور جناب ہور ایندے وچ شروعات توں ہن یا بعد دے وچ؟ جی، بیرسٹر صاحب نال، ول بیرسٹر صاحب دی خواہش دے مطابق، انہاں دی بہوں شدید خواہش ہے۔ جیویں فری لانس ہوندے نا جرنلسٹ، اساں وی فری لانس سیاستدان ہاسے، جیہڑا وی آوے اوکوں خوش آمدید آہدے ہاسے، ساریاں کوں سڈیندے ہاسے۔ لیکن بیرسٹر صاحب نے خواہش ظاہر کیتی جو PSP شامل تھیوو، ول میں PSP شامل تھی گیام اور اوندا میں صوبہ سرائیکستان دا مرکزی نائب صدر ہاں۔ اوندے بعد بیرسٹر صاحب دی وفات دے بعد ہک خلا آ گیا سرائیکی سیاست وچ، جیکوں رانا فراز نون نے پورن کیتا تے اوندے بعد جڑت ساڈی رانا صاحب نال تھئی۔ اور میں سمجھدا کہ ایہہ سلسلہ جیہڑا ہے، بیرسٹر صاحب نے جیہڑا فرزند سرائیکستان دا انہاں کوں خطاب ڈتا، اپنی ہک سیاسی جانشینی دا اعلان کیتا، اساں ول تقریباً ڈھیر سارے سیاسی اپنا لوگ جیہڑے ہن اوں وقت، او ول رانا صاحب نال جڑے۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دا بنیاد رکھی گئی 7 جولائی 13 کوں۔ تے ایہہ سلسلہ ول شروع تھیا۔ رانا صاحب اوندے مرکزی چیئرمین ہن، میں سیکرٹری جنرل بنیاں اور اج تہاڈی دعا نال میں مرکزی صدر ہاں۔ جی جی۔ اچھا، مشرقی صاحب، ایہہ ڈسیسو کہ بیسیکل تہاڈی پیدائش کیہڑے شہر دی ہے؟ بنیادی طور تے میرا تعلق جام پور نال ہے سئیں۔ اچھا۔ ضلع راجن پور نال، لیکن ہن میں 7 سال توں ملتان شفٹ تھی گیا۔ یعنی مطلب جام پور، پیدائش وی جام پور دی ہے، تعلیم وی جام پور دے وچ تساں جی جی، تعلیم، ابتدائی تعلیم اتھاؤں دی، لیکن ایف ایس سی میں بوسن روڈ ملتان توں کیتی تے بی فارمیسی زکریا یونیورسٹی ملتان توں۔ یعنی ہن 7 سال توں پراپر طور تے ملتان؟ پراپر ملتان۔ صحیح صحیح۔ اچھا، ایہہ ڈسیسو کہ ہک بڑا عجیب جیہا سوال ہے، خیر تہاڈے واسطے تے میرے کوں لگدا ہے کہ شاید میرے واسطے عجیب ہے۔ جڈن بندہ کوئی حق دی آواز بلند کریندا ہے، جیویں کہ تساں دسیا کہ عرصے دراز توں ساڈے نال پہلے باقی لوگ، کیونکہ دیکھو جیہڑے ساڈے خطے، سرائیکی خطے چ، سرائیکی دے وچ پنجابی ہن، بلوچ ہن، پختون ہن، او خواہ کوئی وی زبان بولن والا ہے، او ساڈا بھرا ہے، کیونکہ ساڈا وسیب زادہ ہے۔ ایویں کجھ باہر دے علاقیاں دے وچ ساکوں بڑا عجیب الفاظاں نال پکارا ویندا ہے، جیندے وچ عام جیہا الفاظ ہے جانگلی، دیہاتی، پینڈو۔ او مطلب او اپنے آپ کوں ایفیشنسی سمجھ کے الفاظ استعمال کریندے۔ جی جی۔ کیسا محسوس ہوندا ہے کہ جیہڑا بندہ کوئی ایسا نعرہ لیندا ہے تے دنیا او ساری بڑے عجیب جیہا محسوس کریندی پئی ہوندی، اوں ٹائم بندے کوں کتنی کُ مشکلات دا سامنا ہوندا ہے؟ میں سمجھدا شروع شروع وچ تے محسوس تھیندا ہئی، ظاہر ہے، لیکن آہستہ آہستہ یوزڈ ٹو تھی گیوسے۔ اور بعد وچ ایہہ لگن پے گیا بھئی ایہہ لوگ حالی اتنی شعور آگاہی وچ نہیں پئے آندے، لیکن جوں جوں سوجھلا پھیلدا گیا، لوگاں کوں پتہ لگدا گیا۔ ہن وی کئی لوگ کریندن، لیکن او محسوس نہیں تھیندا بھئی آپے ہولے ہولے تحریک دا ہک اثر ہوندے، ہولے ہولے سمجھ ویسن۔ باقی بلوچ چونکہ بائی لینگویج ہوندن، سرائیکی وی الیندن، بلوچ وی الیندن، انہاں دی طرفوں اتنی مزاحمت کائنا آئی، پختون وی اتنی کائنا ہوندن۔ باقی اردو اور پنجابی دی طرفوں یقیناً کجھ مزاحمت تھئی ہے، لیکن انہاں کوں جیلے ہن سمجھ آئی ہے بھئی ایہہ علاقے دا مسئلہ جیہڑا ہے، پورے خطے دا مسئلہ ہے۔ اگر دھتکاریا ویندے کوئی نوکری کنوں تے صرف سرائیکی نہیں دھتکاریا ویندا، او اوندے وچ پنجابی الیندے، اردو الیندے، کوئی زبان الیندے، او دھتکاریا ویندے۔ ڈومیسائل جیلے سامنے آندے، اچھا بھئی ملتان دا ڈومیسائل ہے، پرے بکاس ڈیندن، اوندے چ او نہیں ڈیہدے توں کیہڑی زبان الیندے۔ کیہڑی زبان بولن والے، او صرف خطے کوں ڈیہدے کہ کیہڑے خطے دے، کیہڑے وسیب دے۔ محرومیاں دا شکار اساں سارے زباناں بولن والے ہوں، تے ات واسطے صوبے دی ذری ضرورت ہے، او وی اساں ساریں دی ہے۔ ایہہ چیز ہن لوگ سمجھ گئے۔ اچھا مشرقی صاحب، اگر صوبہ انشاءاللہ تعالیٰ، پہلے اگر والی گل تاں نہیں، انشاءاللہ تعالیٰ ضرور سرائیکی صوبہ بنسی۔ سرائیکی صوبہ ساڈا حق ہے اور سیکٹریٹ ملتان وی ساڈا حق ہے۔ صوبہ بن ویندا ہے۔ جی جی۔ کیا ساڈے کول ایہہ پاور ہے کہ اساں اپنے صوبے دے وچ حکومت کر سکدے ہیں؟ ایہہ لوکاں تے منحصر ہے سئیں کہ او اپنی غلامی کنوں کیویں نکلدن۔ جیویں وڈ وڈیرے سرداریں دی غلامی کنوں ہن، او کیویں نکلدن؟ صرف ایہہ سمجھدن بھئی سیاسی طور تے بھئی اساں سرائیکی مزدوریں دا، سرائیکی سیاسی کارکناں دا حق ہے۔ اگر او سرائیکی سیاسی جماعت نال جڑ تے اپنی جدوجہد کریسن تے یقیناً او ہیں پاور which آ کے اپنا ہیں خطے تے اپنی حکومت وی کریسن۔ نہیں، ایسا نہ ہووے نا کہ صوبہ بن ونجے، صوبے توں بعد ول حکمران ساڈے تے بئے لوگ ہوون، تے ول میرے خیال دے مطابق صوبے دا کوئی فائدہ کائنی۔ نہیں، اوندے وچ ایہہ نہیں، فائدہ تے ہے خیر۔ اگر ہوسن تے اتھاؤں دے لوگ ہوسن اور انہیں دے سامنے سرائیکی سیاسی جماعتاں پریشر گروپ دی صورت وچ موجود ہوسن، اور جیں ویلے ہک حد بنہ بن ویندے نا سئیں، سب توں زیادہ جیہڑا فائدہ ہے نا، او ایہہ تھیسی کہ اتھاؤں دے نوکریاں اتھاں ہی ملسن۔ ٹھیک ہے۔ اپر پنجاب دے لوگ نہ ہوسن۔ یعنی ساڈا نوجوان جیہڑا اج پڑھ لکھ کے رلدا ودا ہے، ریڑھیاں لیندا ودا ہے، تغاری چیندا ودا ہے، او ول ایویں کائنا ہوسی، اوکوں اوندا حق ملسی۔ حق ملسی۔ ایویں اتھاؤں the funds اتھاں ہی لگسی۔ جی۔ ایہہ نہ تھیسی کہ گندم اتھوں دی 70% پیداوار تھیوے پورے ملک دی، ایہہ کپاہ جیہڑی ہے، 80% سرائیکی علاقہ پیداوار کرے، ٹیکسٹائل ملاں کراچی اور فیصل آباد ہوون، مزدور بن تے اتھوں سارا، ایں نہ تھیسی۔ ول اتھائیں کر سب کجھ ہوسی۔ ایہہ سب توں وڈا فائدہ ایہو ہے کہ ایہہ پروفیشنل ادارے وچ انجینئرنگ ہے، میڈیکل ہے، اتھوں دے سٹوڈنٹ ہوسن، او چاہے کوئی زبان آلے ہوون۔ ایہہ سب توں وڈے فوائد جیہڑے ہن نا، او ایہہ میں سمجھدا کہ سب توں وڈے فوائد ترے ہی ہن۔ اوندے بعد اپنی زبان، کلچر، اوندا تحفظ ہوسی، کتاباں چھپسن، لوک پڑھسن۔ ایہہ ضروری نہیں کہ اگر کوئی بی جماعت وی اتھاں حکومت کریندی ہے تاں اوندا فائدہ نہ ہوسی۔ اوندا فائدہ بے شک 100% نہ ہوسی تے 70-80% لازمی ہوسی۔ لیکن ساکوں مطلب ایہہ آزادی ضرور ہوسی کہ ساڈا صوبہ ہے، ساڈا جیہڑے ٹیکس ہن او ساڈے تے خرچ ہوسن۔ بالکل۔ مطلب ساڈی انکم ساڈے تے خرچ تھیسی۔ سب توں وڈی گال ہے کہ ساڈی پہچان ہوسی۔ Very good. اساں پہچانے ویسوں بھئی اساں کون ہاں۔ مشرقی صاحب، انشاءاللہ تعالیٰ ہک بریک توں بعد اساں دوبارہ واپس آندے سے۔ مشرقی صاحب، جیویں کہ پروگرام سارا چلدا پیا ہے تے تہاڈے نال سوال جواب دا سلسلہ وی جڑا پیا ہے۔ اچھا، میرا ایہہ سوال ہے کہ جیویں کہ ایں ٹائم پوری دنیا لاک ڈاؤن the شکار ہے، کرونا وائرس دی وجہ کر کے پوری دنیا پریشان ہے، ایویں پورا پاکستان پریشان ہے، کیونکہ پاکستان ایک واحد ملک ہے جیہڑا انتہائی غریب ملک ہے۔ صحیح ہے۔ جتھاں میرے خیال وچ بے روزگاری وی بہت زیادہ ہے، غربت دی انتہا ہے۔ کیا ایں موقع دے اتے ساڈی حکومت کوں، میں اوور آل سرائیکستان دا ناں نہ گھنساں، اوور آل پاکستان دا سوال کریساں، ساڈی حکومت کوں کیا کرنا چاہیدا ہے کہ ایسا نہ ہووے کہ کرونا وائرس توں تاں لوگ مرن نہ مرن، غربت اور بھوک توں لوگ مر ونجن؟ ہاں، میں سمجھدا کہ ایں کرونا وائرس دی وجہ توں سب توں زیادہ جیہڑے متاثر تھئن، او سرائیکی وسیب دے لوگ تھئن۔ پورا سرائیکی وسیب خود متاثر تھئے اور جیہڑے دوست سارے اتھوں دا مزدور طبقہ کراچی، حیدرآباد، سیالکوٹ، لاہور یا بلوچستان وچ ہے، او وی بہوں متاثر تھئے۔ اس واسطے میں سمجھدا سب توں وڈے متاثرین پاکستان وچ سرائیکی وسیب دے لوگ ہن، کیونکہ اتھوں دا زیادہ تر مزدور طبقہ ہر جاہ تے موجود ہے اور جیہڑا بے روزگاری دا شکار تھئے۔ اس واسطے حکومت اپنے طور تے ہر حکومت کریندی ہے، ایں حکومت کجھ نہ کجھ کیتے، لیکن او اقدامات خاطر خواہ نہ ہن۔ او شروع شروع وچ اقدامات ہونے چاہیدے ہن، ہک پلاننگ دے ذریعے، جنہیں گھریں وچ نوکریاں کائنا ہن، اتھاں کر ظاہر ہے ہک اپنی انتظامیہ ہوندی ہے، اوندے ذریعے راشن یا امدادی رقوم پہنچاونے چاہیدے ہن۔ ایہہ حکومت ایندے وچ بہوں کوتاہی کیتی اور بہوں لیٹ کر دتی ہے۔ ہن وی اگر تھیندا پئے تے او نویں نال تھیندا پئے۔ اوہے لوگ جیہڑے پہلے احساس پروگرام وچ، اوہے لوگ ہن جیہڑے پہلے بے نظیر انکم سپورٹ پروگرام وچ ہن۔ جیہڑا سفید پوش طبقہ ہے یا جیہڑا چھوٹا دکاندار ہے، او ہنی وقت وی متاثر تھیندا پئے۔ اور ہوندا ازالہ اگر ایہہ تھی سکدے تے او بجلی دے بلیں وچ کہ معاف کیتے ونجن، گیس دے بلیں وچ معاف کیتے ونجن، یا ٹیکسز ختم کیتے ونجن، اوندی صورت وچ کجھ میں سمجھدا ازالہ تھی سکدے۔ مشرقی صاحب، ہک دوجھا کم وی تھیا نا کہ ہک ایسا کم تھیا کہ جیویں انہاں نے آکھیا جی تساں 8171 تے میسج کرو۔ میرے کول کافی سارے لوک دوستاں دی کالاں آئیاں، بلکہ کالاں کیا، میں پریکٹیکل وی کیتا ہے۔ انہاں کوں چار چار، پنج پنج، چھ چھ دیہاڑے تھی گئے، کوئی واپسی ریپلائی جواب نہیں ملا۔ دیکھو، مقصد ہے کہ جڈن تساں کہیں، میرے سوچ دے مطابق جڈن لوگاں کوں روزگار نہ ملسی، روٹی کھاون کوں نہ ملسی، تے ول کرپشن ودھسی، ول ملکی حالات خراب تھیندے ہن۔ بالکل۔ اور ساڈے وسیب دے، سرائیکی وسیب تے پہلے وی بہت زیادہ مطلب غربت دا شکار ہن لوگ، کیونکہ ایہہ غیور، میرے خیال دے مطابق غیور خطہ اور غیور لوگ ہن۔ جی، جی۔ اور ایہہ او مطلب لوگ ہن کہ جنہاں کولوں سب کجھ ہوون دے باوجود وی نہیں ہے۔ جیویں جناب ہوراں دسیا کہ 80%، 70% کنک دی پیداوار سرائیکی خطے چ ہے، ایویں 80%، 70% کپاہ دی پیداوار اتھائیں ہے۔ ساڈے کول سارا کجھ ہوون دے باوجود وی اساں مظلوم ہیں۔ اوندی وجہ کیا ہے کہ ساڈے کول صوبہ نہیں۔ ساڈے کول، اساں مطلب اوں چیز کوں اپنے کول سٹور نہیں کر سکدے، اتھاں رکھ کے ویچ نہیں سکدے۔ صاف جی گل ہے، جیہڑا صوبہ ہوسی تے صوبے دے وچ ہر شے دا ہک سسٹم، نظام، پورا پراپر سسٹم بنسی۔ صحیح۔ تے اچھا، ایہہ دسیسو کہ جیویں کہ پی ٹی I نے تے جو کجھ کرنا ہے انہاں نے کیتا ہے۔ ایس ٹی پی ڈیموکریٹ پارٹی جنہاں دی آواز تساں چاتی ودے وے، تہاڈا نعرہ صوبے دا وی ہے اور تہاڈا نعرہ ظالم دے خلاف لڑن دا وی ہے، جی۔ مظلوم دی آواز وی بنے وے۔ S T P Democrat party نے کیا کیتا ہے؟ ہاں، سرائیکستان ڈیموکریٹک پارٹی نے اپنی حد تک، جتھاں جتھاں ساڈے یونٹ سن، انہیں لوگیں وی کجھ نہ کجھ راشن لوگیں تک پہنچایا اور مرکز دی طرفوں وی، رانا فراز نون صاحب دی طرفوں وی، مختلف علاقیں وچ، مختلف یونٹس وچ اور اتھاں ملتان وچ ایہہ امدادی سلسلہ رہ گئے۔ تے بس ایہہ کہ تشہیر نہیں کیتی، ہوندی، زیادہ تشہیر نہیں کر سکے، نہ ہی اساں کرݨ چاہندے ہیں، کیونکہ حدیث شریف ہے جو خیرات اوہ ہے جیہڑی ہک ہتھ کوں ݙیو تے ݙوجھے ہتھ کوں پتہ نہ لڳے۔ تے اپݨے طور تے جتنے وسائل ہن دوستیں کیتے، اور ہݨ بھئی ساݙا ہیومن رائٹس دا جیہڑا ونگ ہے، او ہݨ ایکٹیو تھیندا پئے۔ ہݨ اساں ایہ سوچے جو اپݨی طرفوں تے پارٹی یا پارٹی دے لوکیں جیہڑا کجھ کیتے کیتے، ہݨ ہے کہ اساں ڈونیشنز کٹھیاں کر تے، کمیٹی بݨدی پئی ہے، انشاءاللہ اوندا کل اعلان تھیسی۔ ڈونیشنز کٹھیاں کر تے وسیب دے لوک جتھاں جتھاں ہن، انہاں تک امداد پہنچائی ونڄے۔ مشرقی صاحب، جیویں کہ تساں بڑی خوبصورت ڳالھ کیتی۔ اچھا سر، ایہ ݙسو، کجھ لوک ایسے ہن کہ جیہڑے کوئی فلاحی ادارے چلیندے پئے ہن، فلاحی سسٹم چلیندے پئے ہن، جنہاں دے وچ شاید میں وی حقیر فقیر شامل ہاں۔ بالکل۔ میرے خیال دے مطابق تصویر دے ݙو رخ ہوندے ہن۔ اساں ہک رخ ݙیہدے ہاں، ݙوجھا نہیں ݙیہدے۔ ہک ہوندا ہے کہ خالی سیاسی ہووݨ دی شخصیت نال کہ اساں کہیں کوں 500 ݙے ݙتا ہے، 1000 ݙے ݙتا ہے، فوٹو چھکوا گھدا ہے، فیس بک دی زینت بݨ ڳئے۔ ہک تے او ہے، ہک او ہے کہ ہک شخص اگر پبلسٹی کریندا پیا ہوندے تاں اوندی کوئی مجبوری وی ہوندی ہے۔ اوندی مجبوری کیا ہوندی؟ اوندی مجبوری، مشرقی صاحب، ایہ ہوندی ہے کہ ݙیکھو، میں ہک فلاحی ادارہ چلیندا پیا جیکوں 11 مہینے گزر ڳئے اور الحمدللہ ایں ٹائم تک او اپݨی مدد آپ دے تحت ہے۔ ہݨ میں اگر اپݨے میڈیا والے دوستاں کوں سݙینا یا اوندی لائیو چلینا یا اخبار دے اُتے خبر لوینا، تاں میرا مقصد صرف اپݨی پبلسٹی کرݨا نہیں ہوندا۔ الحمدللہ میری اپݨے وسیب دے وچ، ملک پاکستان دے اندر میری اپݨی ذاتی ہک چھوٹی جہی پہچاݨ ہے۔ جی۔ اور میرے واسطے او درے۔ میرا مقصد ایہ ہوندا ہے کہ یار ݙیکھو، ہک میں سفید پوش آدمی، کیونکہ میں وی ہک غریب آدمی ہاں، میں او سسٹم چلیندا پیاں۔ میری سوچ ایہ ہوندی کہ جتھاں اگر ساݙے کول اڄ 200 بندہ لنگر کھاندا پئے، کھاݨا کھاندا پئے، تے دوست اگر میرے ٻانہہ ٻیلی بݨسن تے اتھاں 400 بندہ کھاسی۔ تے کجھ لوک میکوں وی تنقید دا نشانہ بݨیندے ہن کہ آیا کہ بھائی جان، اگر تساں لوکاں کوں حدیثاں ݙسیندے وے تے تہاݙے واسطے وی حدیث واجب ہے۔ اوندی ایہ ہے سئیں، کیونکہ تہاݙا ہے ٹرسٹ، قلندری ٹرسٹ۔ جی۔ تہاݙا تے فل ٹائم جاب وی ایہو ہے۔ جی۔ کہ بھکھیں کوں کھاوݨا کھلاوݨے۔ جی۔ یا کہیں دا کم کرݨے۔ بالکل۔ او تے جیویں سیلانی ٹرسٹ ہے، اوندا ایہو کم ہے، ایدھی ٹرسٹ ہے، اوندا ہک اپݨا کم ہے، چھیپا ہے، یا مختلف جیویں ٹرسٹ ہن، اوندے او تے ہن وی ات واسطے نا۔ تے اوندے وچ تے کوئی نمود و نمائش والی ڳالھ نہیں، او تے کرݨا چاہیدا ہے انہاں کوں۔ ظاہر ہے لوکاں کوں پتہ لڳسی تے لوک اوسن۔ ایکٹیویٹی تھیسی تے لوکاں کوں پتہ لڳسی نا یار، ایہ کوئی ادارہ ہے۔ لیکن سیاسی جماعت دی جیہڑی ڳالھ ہے نا سئیں، او ٻئی ہے۔ ساݙا فل ٹائم ایہ نہیں جو اساں لوکاں کوں راشن۔ تہاݙا کوئی فلاحی کم کرݨا تہاݙا فل ٹائم۔ او ہے کہ موقع دی مناسبت نال۔ موقع دی مناسبت۔ تے اس واسطے اوندی ایڈورٹائز اساں نہیں چاہندے۔ ایہ تہاݙا تے کم وی ایہو ہے، او تاں ظاہر ہے آوݨا چاہیدا ہے، اور ماشاءاللہ بہت اچھا کم کریندے پئے ہو، آوݨا چاہیدا ہے تے لوکاں کوں پتہ لڳے اور لوک اوندا تعاون کرن۔ بس مشرقی صاحب، میں تے ہک، ویندے ویندے بس آخری لمحات ہن۔ بس میں ہک کوشش کیتی پئی ہاں مشرقی صاحب، جتنی کُ میری حیثیت ہے، جتنی کُ میری گنجائش ہے، جتنی کُ میں آہدا کہ سب توں پہلے تے میں اللہ دا شکر ادا کرینا کہ اللہ رب العزت نے میرے جیہے میں غریب آدمی کوں، سفید پوش بندے کوں ہک ایسے مشن واسطے قبول کر گھدا ہے کہ میں ایہ ڳالھ توں فخر توں خوش ہونا کہ یا رب العالمین، کوئی تے ایسا کم میرے کولوں یا میرے بزرگاں کولوں اچھا تھئے جیندے واسطے ہک اچھے رستے تے ہک فلاحی ادارے دے، مطلب، فلاحی ادارہ آکھو یا کوئی چھوٹا جیہا ہک سسٹم آکھو، کیونکہ فلاحی ادارہ بہت بڑا ہوندا ہے۔ میں تے بس کوشش کریندا پیاں، کیونکہ ایں مشکلات دے وچ مشرقی صاحب، میں تہاکوں ہک ٻئی چیز ݙساں کہ ایں دور دے وچ میں بذات خود بہت زیادہ مشکلات دا شکار ہاں، کیونکہ کرونا وائرس دی وجہ کر کے میرے کوں پاکستان دے مختلف شہراں دے وچوں ساݙیاں دھیاں بھیݨیں دیاں کالاں آندیاں۔ شاید او سوچیندی ہوسن کہ جیہڑا بندہ ایݙا وݙا ادارہ چلیندا پیا، 250-300 بندے کوں ہک ٹائم the کھاݨا کھویندا پیا، پتہ نہیں او کتنا کُ امیر ترین آدمی ہوسی۔ انہاں دی اپݨی ہک سوچ ہے نا۔ او لوک میرے کوں کال کریندے ہن راشن واسطے یا باقی سوالات تھیندے ہن، تے یقیناً بڑا میرے دل کوں تکلیف تھیندی ہے، کیونکہ میں جݙاں انہاں دا سوال پورا نہیں کر سکدا۔ تے بس میرے واسطے دعا کریسو، اور ساݙے وسیب دے وچ، میں تے آہداں کہ ساݙے وسیب دے وچ ہزاراں رضوان قلندری پیدا تھیون۔ ضرور، بالکل۔ ٹھیک ہے، کیونکہ ایہ وسیب دے وچ ایں ٹائم ضرورت وی ہے کہ اگر تساں کہیں دے جسم تے کپڑا پیسو تے اللہ رب العزت تہاکوں سلامت رکھسی، اگر کہیں بھکھے کوں کھاݨا کھویسو، یعنی ایہ او کم ہے جنہاں دا تساں مطلب اجرت یا انہاں دے متبادل وچ اگر کہیں انسان کول کجھ منگو تے نہیں مل سکدا۔ ایندے متبادل اللہ ݙے سکدا ہے، اور اللہ رب العزت ایسا کم کرݨ والے تمام دوستاں دے ݙوہاں جہان دیاں نعمتاں توں مالا مال کرے۔ تے ویندے ویندے جناب دا کوئی ساݙے سرائیکی وسیب واسطے یا ملک پاکستان واسطے یا ایس ڈی پی دے کوئی پیغامات یا میرے کوں لڳدا ہے جناب ہوری شاعری نال وی جناب دا تعلق رہ ڳئے۔ تے میں تاں آہداں ویندے ویندے اساں ایویں کجھ اپݨے خوبصورت تہاݙے لکھے ہوئے الفاظ۔ ہاں، بس ہک دھاں ہے سئیں۔ اچھا، تساں ہی دھاں۔ خواجہ صاحب دے حضور غیور بخاری دی چھوٹی جہی نظم ہے۔ ماشاءاللہ۔ جو میں صدیاں توں سݨدا آنداں۔ ہاں۔ داتا ہک لاہور دا شاہ ہے۔ الخی ملخی لوکی میں صدیاں توں سݨدا آنداں۔ داتا ہک لاہور دا شاہ ہے، جیندے کولوں الخی ملخی لوکی درد سݨاوݨ آندن۔ نال ہنڈھا کے۔ واہ واہ۔ او ہک پری ہئی جو جیندے اکھیں توں جام نشہ ادھار منگن، جو جیندے ڳلھیں دی سرخی کولوں شفق وی شرما تے منہ لکاوے، جو جیندے ابرو کمان وانگوں، جو جیندے مونڈھیں تے زلف کالی پئی ایویں لپکے جو نانگ جوڳݨ دے ڳل پئے ہن۔ واہ واہ۔ او لال جوڑا ستاریں والا، جیہو جیہا نویں کنوار پاوے۔ او حسن کامل، او حسن قاتل، حسین فطرت دا سوہݨا جلوہ، جو جیندے اتے نظر نہ ٹکے۔ میں ݙردیں ݙکدیں تے کمبدیں کمبدیں، الفاظ تے غور کریسو۔ واہ واہ واہ۔ جو میں ݙردیں ݙکدیں تے کمبدیں کمبدیں اجھک اجھک تے سوال کیتم۔ واہ واہ۔ اے حسن قاتل، اے حسن کامل، توں کون ہیویں؟ ہئیں کیڑھی نگری دی شاہزادی تے کیڑھی ڳالھوں سنگھار کیتے؟ او کھل تے ٻولی، او کھل تے ٻولی، سرائیکی آہدا ہے زمانہ۔ واہ واہ۔ فرید میکوں سنگھار ڳیا ہے۔ سبحان اللہ۔ بݨا او میکوں کنوار ڳیا ہے۔ ہے کل زمانے تے راج میݙا، فرید میݙا ہے تاج میݙا۔ آہا ہا، واہ واہ واہ، کیا بات ہے، ماشاءاللہ مشرقی صاحب۔ اڄ دا پروگرام سارا بڑا خوبصورت، تساں بڑی خوبصورت بیٹھک سجائی۔ اور میں ہک دفعہ ولا جناب دا احسان مند ہاں، جناب دے لکھ تھورائت ہن۔ شکریہ۔ ماشاءاللہ تساں ہک عظیم شخصیت ہیوے اور ہک عظیم شخصیت دا جھوک ٹی وی دی جھوک بیٹھک دے وچ تشریف گھن آوݨا ساݙے واسطے بہت بڑی فخر دی ڳالھ ہے۔ تے ایویں ہے کہ انشاءاللہ تعالیٰ جیویں ݙسیندے پئے مشرقی صاحب کہ انشاءاللہ تعالیٰ STP، Saraikistan Democrat party, Saraiki وسیب نال جیویں پہلے محبتاں کریندی ہے، ایویں محبتاں کریندی رہسی۔ اور انشاءاللہ تعالیٰ دوستو، تساں ساݙے پروگرام ݙیہدے رہندے وے، بڑا پسند کریندے وے ساݙے پروگرام بیٹھک۔ اور انشاءاللہ تعالیٰ اساں ہر روز ہک نویں توں نویں مہمان دے نال حاضر تھیندے ہیں۔ میں ویندے ویندے تمام دوستاں کوں گزارش کریساں کہ اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، لائک نہیں کیتا، اگر تہاکوں ویڈیو اچھی لڳے تے کمنٹ ضرور کریسو۔ جھوک ٹی وی پروگرام بیٹھک دے نال تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور مشرقی صاحب، اساں تہاݙے کول اجازت چاہسوں۔ پاکستان زندہ باد۔